پچھے موٹر سائیکل نہیں واہݨا پوندا۔ ہاں۔ بندہ بے ہوش تھی ویندے، خدا دا بندہ کہاں بندہ دھاں ہی گھندے۔ وال کتھوں کٹائے؟ اے وال جیڑھے نہیں۔ ایویں تے او قبضے والا زمین کیوں خرید کرنا؟ ایویں تے وال کٹائیں دا خدا دا بندہ۔ اے فیشن ہے یار، ڳالھ تے چنڳا نہیں ٻولے یار، فیشن کیڑھی ڳالھ ہے؟ سمجھ کیویں تے یار محنت کرݨی پوندی بھائی، ہکی ݙیہاڑ توں نہیں بݨ سڳدا بھئی توں اصلوں پاکستان دا وݙا یوٹیوبر بݨ ونڄے۔ یقین۔ توں حال یار۔ اللہ دا کرم ہے، چینل کیویں مزہ کیتی پئے؟ چینل میں تاں نہیں ݙٹھا۔ چیک کریں پسند آسی۔ ہاں۔ لیکن ٻیا مسئلہ کوئی کونی، میں حیران ہاں جے تیرے پچھے موٹر سائیکل تے نہیں واہݨا پوندا۔ ہاں۔ بندہ بے ہوش تھی ویندے، خدا دا بندہ کہاں بندہ دھاں ہی گھندے۔ بڑا ہی گرمیاں دا موسم ہے، کہیں کہیں پنگور آ ویندے۔ پنگور چنڳا آ ویندے، ایݙا تاں بندہ ظالم نہیں جے بھئی، تیکوں پنگور آندے توں ٹٻی ہی ݙیہاڑ ہی ٹٻی مار، میں تے توں پالا لڳدے گرمیاں دے وچ۔ نہیں، اڄ تاں میں پرفیوم لئی ودا۔ سوال ہی پیدا نہیں توں پرفیوم لایا ہوئے۔ ہاں۔ توں ہک پرفیوم دا ناں ݙسا جے جو مرضی آ کے کرے۔ نہ، اساں کہیں پچھے نہیں، میں جیڑھا ستھرا یا کوئی دکان والے کوں اپݨی پسند نہیں۔ وال کتھوں کٹائے؟ اے وال جیڑھے نہیں۔ ایویں تے او قبضے والا زمین کیوں خرید کرنا؟ ایویں تے وال کٹائیں دا خدا دا بندہ۔ اے فیشن ہے یار، ڳالھ تے چنڳا نہیں ٻولے یار، فیشن کیڑھی ڳالھ ہے؟ فیشن نہیں ہونا، میں تاں کہندا نہیں تاں اپݨے علاقے دے وچ فیشن دے۔ اے ݙیکھ آئے، اے فیشن ہے۔ یار چلو اے تاں ہک مثال ہے۔ ایہو تاں ایندے کو اینی کٹ کیتی ہے۔ اے کافی کیتا۔ تے کیویں محسوس کریندے پئے اپݨے شغل میلے کوں؟ اساں ٻہوں چنڳا محسوس کریندے پئے۔ ہاں۔ تے سمجھ نہیں آندی۔ سمجھ کیویں تے کوئی یار محنت کرݨی پوندی بھائی، ہکی ݙیہاڑ توں نہیں بݨ سڳدا بھئی توں اصلوں پاکستان دا وݙا یوٹیوبر بݨ ونڄے۔ محنت کرݨی، شغل میلہ ہے، مثال ہے دوستاں کوں سارا کم چلدا ہے۔ مثال اڳوں ٹائم ݙیوݨ نال۔ بندہ ٹائم نہ ݙیو تساں، وقت نہ ݙیو، بس ہک ویڈیو چاڑھی ہے، ایݙا وݙا توں یوٹیوبر ہے، تیرے پچھوں لکھاں لوک کھڑن تے۔ اے حساب نہیں ہوندا، وقت ݙیوݨا پوندا ہے۔ اچھا، خواب دا حال ݙے۔ یقین کریں میرا خواب ہے۔ اے حقیقت ہے۔ میں تو حقیقت سݨا پیا، میں جیڑھلے وی خواب ݙیہدا نا۔ ہاں۔ فارچونر تے ودے تریہے اساں۔ اچھا۔ یقین کریں بس۔ تے ساݙی عوام وچ اتنی مقبولیت، اتنی مقبولیت تھی ویندی کہ ساکوں لوگ بس یعنی کہ ہر کہیں دی خواہش ہوندی ہے بس آصف خان نال، شہباز نال، اجمل نال ہک ویڈیو بݨاؤں، ہک ویڈیو اپلوڈ کروں۔ تے اساں وی انشاءاللہ اگر عروج زوال زندگی دا حصہ ہے، کوشش کرݨے مطلب تھن تیل کھوݨا بھی نہیں، میرے کول ٹائم کائنی، کہیں غریب دا دل آزاری نہ تھیوے۔ انشاءاللہ عروج ہک ݙینہہ میرا دل آہدے عروج آس۔ تے دنیا ݙیکھسی واقعہ بھئی یار کتھاں ہن تے کتھاں پہنچ ڳیا۔ تیکوں آہدن وی کویلے منڈے تے ویڈیو بݨا، خضر عمر تے بݨا، فلانے تے بݨا۔ کہیں تے نہیں فلانے کوں ملݨ ویسوں، فلانے کوں ملݨ ویسوں۔ یار ملاقات کرݨا چاہے چھوٹے طبقے دا آدمی ہے یا وݙا آدمی ہے، ملاقات کرݨا کہیں دا جرم نہیں۔ لیکن کہیں دی ذاتی ویڈیو دے خلاف گفتگو، او ہر کہیں دا اپݨا شیوہ، ساݙا چھوٹا ہوسی، اپݨی مذاق، ہنسی مذاق وچ ہوسی، شغل میلہ ہوسی، یا اپݨی دنیاوی حال حوال ہوسن، اساں کہیں دی ذات دے اُتے اے نہ کریندے، نہ کہیں ٻئے دی ویڈیو دے مثال پچھوں دا کٹ کر کروں، اپݨا شغل محفل کیتا کروں۔ انشاءاللہ خضر عمر ہی تیکوں ملݨ آسی۔ انشاءاللہ۔ ویلا منڈے تیکوں ملݨ آسی۔ ضرور آسی۔ جھوک ہار جالی دے۔ اللہ دے حکم نال ملݨ آسی۔ چونک ستھری جئی بݨوا چا۔ چونک یار، پہلے ٻنہاں عوام دے ݙیکھ گھن، کہیں شودے دا چھپر ہے، کہیں دے کڑی کونے، کہیں دا گاڈر کانے۔ اڄ ݙیکھ۔ بنگلے ہن۔ وقت بدلدے پتہ نہیں لڳدا۔ اچھا۔ ویلے منڈے دا پیو اٹھ چریندا ہے، اٹھ چریندا ہے۔ اڄ ݙیکھ، خدا اوندی سݨی ہے، دنیا اوندی انتظار ہی کھڑی ہوندی ہے۔ توں انہاں کوں ݙیکھ کے شروع تھیا پیا؟ میں یار انہاں کوں ݙیکھ کے نہیں۔ شودے دا تاں سارا کجھ لڳا ڳئے نا۔ میں انہاں کوں ݙیکھ کے وی، یا گپ شپ ہوندی ہے، ہر ݙیہاڑا دوست ملدا یار، توں یوٹیوب چینل بݨا یار۔ ٹائم تیرے کوں نہیں ہوندا، ہر کہیں کوں ٹائم ݙے بندہ۔ میں آکھیا چلو ٹھیک ہے، بعد جیڑھیاں کوں سچ کوڑ آندے کریندے ہیں، بݨیندے ہوندے۔ اللہ مالک، چلو سارے سنگتاں دی خواہش وی ہے، تے ساکوں امید وی ہے، ساکوں لوگ پیار محبت ݙیندن، لائک کریسن تے سپورٹ کریسن، ساݙی ویڈیو کوں شیئر وی کریسن۔ اگر عوام تاں کیتی دلی محبت، ساکوں تھوڑا جیہاں ٹائم ݙتونے چا، تاں بھائی جان بہار ہوسی، بہار تے اللہ دا حکم۔ اچھا شہباز، تے ہک ݙوہڑا سݨا چا۔ ہاں۔ ݙوہڑا سݨا لے والے۔ او تے زندگی ہے ایندا کے بھرواسا، ݙینہہ چڑھدے ڈھلدے راہندن۔ کئی شکلاں دے، کئی نسلاں دے، بندے سنگ اچ رلدے راہندن۔ وت جیویں جیویں وزن حیات کریوے، بندے فرق نکلدے راہندن۔ جھنڈے لڳے ہوئے چنڳیاں نیتاں دے، ساری زندگی ہلدے راہندن۔ ہاں، بھلا چا۔ ہاں۔ آخری لیول the حقیقت ہے، تیری ہر درد چھپا ہوئے۔ تے وسدے پار ہاسے، ہاں۔ اوہے چھڈ چھوڑ ڳئے، جنہاں سڄݨاں تے ماݨ ہاسے۔ کوئی مندری لہا چھوڑی، ہاں۔ تیݙے کولوں ݙکھ وی چنڳے، جنہاں توڑ نبھا چھوڑی۔ کیا بات ہے۔ باقی اللہ تعالیٰ خوش رکھے، جیڑھے دوست احباب ساکوں ݙیہدے پئے وے، یار ساکوں سپورٹ کرو، تہاݙی وجہ توں اساں آئے ہیں۔ انشاءاللہ تہاݙی تھوڑی جئی سپورٹ ساکوں ٻہوں اڳاں ضرور نیسی۔ انشاءاللہ تہاݙے ٻہوں شکر گزار ہیں، تہاݙیاں محبتاں دے۔ I love you.